Seyit Yüksel Genciyat ya bir de insan ki o atılgan bu ya pratik bu bir sebep bu. O ica rozak PKK avet serme le çate temime patoz dikirin. Patoz dikirin ugo disa amnimya asr am camiye derketen mada braka mala umadi gumini had awre duman الرش duman الرش حول bu amago khadu otobas sevdan وهم جندية قشة دويسة عربية دنتنا موتور وكاميون بو خوابين موتور أو كاميون أمشون يقدو أوتوبوس أو تاني شاش حب إنسان بيش حب شاش حب كشتني وربيان ودورا ما قرتن وسيد يكسر دقرنا مزا ناب أو كم حج مصطفى بان دكي كورولا ولا وهيك أبوك بلوي يارالي هبن دنك داركه ولا جاري ما يكسر يقبلن كرو وأول رسان والرسان أو كذا أبي حسن سليمان بو الويكد وسليمان كد وأنا إذا ويسأل كذا كي قدو تناس حاج مصطفى قدو يسلم تناس نا قدو ما بيت ترسم هذا بترسم قول اللي كتبه وخذ زانه ضد دقادة وجيل كد ولا هاوي أخلاقي وي بر حليم بجدي وبابي خورا أنا براي وينا يكسي وكوين أخلاقي حليم وخاطري دي وبابي خو وخاطري خزان بتونني بر إنسان كي مرد دخان ميباني وهذا دخست ومزني براي دناجي كشال ويدنيري ولا عمري وبيستو 6 سال وشعب وقتها سيد بو عندي بيستو 6 سال بو وجنديا وقت هذا بيجم دمان الرش بجندي بموتورا بكاميون هذا دودة قادر يا رجوش هاي ناس بعد بري دوما تشبود معله ولا زلام شنو وبيا كاجل بزلام أجري عابر حياة شو دو شو نك قتل عام شكرن كتيب بالشعير وجنديا دوري كل بنا أجر برا فوشدان هابيني وقت بيسرعي برا پریزادان و امر خدا اولی ابو باران شما باران اگری و بن امران و ملت دوری کرد تو خواهی گش او کرد گند جوت را مسئول و جوت دکر حیوان را مسئول حیوان دکر اور ماتوز دکر هم هر ایش دکر تا چی ایش بگو تا جیتا اتوبوز هم اتوبوز سعودی هم بودن سر اتوبوز وجان را نل سر و هاوی بوا Seyit Yüksel'in küçük kardeşiyim, ondan bir ufak kardeşiyim. Benden büyüktü o. Seyit Yüksel 1989'da bizim buraya dava geldi. Seyit Yüksel küçükken davayı kabul etti. 91'de yavaş yavaş bu bölgede PKK olayı başlamadı, o askere gitti. Ola askere gitti, neyse ben de o zaman biz zaten küçüktü, o askere gitti. Askerden geldi, o 3 gün evde kaldı, ben gittim. Zaten orada 3 sene onu düzgün göremedim. Ben askerdeyken tam tezkere aldığım gün PKK geldi, yol kesme yaptı. Arabayı taradı, arabayı yaktı. O artık bizim köylüler, Seyit Yüksel'le beraber bütün köylüler herkes olay yerine gitti. Ben görmedim. O gün ben de tezkere aldım. Zaten eve gelene kadar ben bilmiyordum olay olmuştu o zaman şehirde. Ama ben şehirde geldim, onlar biliyordu, kimse bana söylemedi eve gelene kadar. Ama cesurdu, İslam'ı kabul etmişti, çok fedakardı, yani çok cesaretliydi. O dava için çok mücadele yapıyordu.